رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لو كان فيهما آلهة إلا الله لفسدتا. وفي مقام آخر، محمد رسول الله. آمنت بالله، صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله. منزه عن شريك في محاسنه، فجوهر الحسن فيه غير منقسم. هو الحبيب الذي ترجى شفاعته لكل هول من الأهوال مقتحم. ثم الرضا عن أبي بكر وعن عمر وعن علي وعن عثمان ذي الكرم. رب صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. خالق کائنات جل جلالہ و اعظم شانہ دی حمد و ثنا، حضور سرور کائنات، مفخر موجودات، زینت بزم کائنات، غمگسار جہاں، سید سروراں، حامی بے کساں، سید انس و جاں، رحمت عالم، نور مجسم، شفیع معظم، نبی مکرم، رسول محتشم، سید المرسلین، خاتم النبیین، قائد الغر المحجلین، احمد الحامدین، محمد المحمودین، سید الاولین والآخرین، جناب محمد مصطفیٰ، احمد مجتبیٰ علیہ تحیۃ والثنا دے دربار گوہر بار دے اندر ہدیہ درود و سلام عرض کرݨ توں بعد، واجب القدر والاحترام استاذ الحفاظ قاری محمد رمضان قادری صاحب زید شرفہ، واجب القدر قاری صاحبان، نقیب محفل، بزرگو اور عزیز بھائیو، رب ذوالجلال دے فضل اور توفیق نال اساں ساراں کوں اللہ اور اوندے محبوب صلی اللہ علیہ وسلم دے مبارک ذکر خیر دی محفل پاک دے اندر حاضری دا شرف حاصل تھیندا پئے۔ رب ذوالجلال اساں ساراں دے واسطے انہاں لمحات کوں آخرت دے اندر ذریعہ نجات بݨاوے۔ ساݙے بزرگ محترم ملک محمد شاہ جہان صاحب جیڑھا اہتمام کیتا ہے، رب ذوالجلال انہاں دے گھر دے اندر خیر و برکت دا نزول فرماوے۔ بحمدہ تعالیٰ اساں مسلمان ہیں، اور مسلمان او بندہ ہوندا ہے جیڑھا اللہ رب العزت دی توحید کوں منے اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دی نبوت اور رسالت کوں منے۔ مسلمان بندے دے دین اور ایمان دیاں اے سب توں پہلیاں بنیادی اور ضروری چیزاں ہن کہ اللہ رب العزت دی توحید کوں منے اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دی نبوت اور رسالت کوں منے۔ باقی ساریاں چیزاں ایمان آلے تے بعد ہی ضروری ہن، انہاں چیزاں دا منݨا سب توں پہلے ضروری ہے۔ مومن بندہ اللہ رب العزت دی توحید دے بارے لا الہ الا اللہ آہدے اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دی نبوت اور رسالت دے بارے آہدے محمد رسول اللہ۔ او اپݨی زبان نال ایں ڳالھ دا اقرار کریندے کہ ساری کائنات دے اندر، ایں دنیا دے اندر کائنات کوں پیدا کرݨ آلی اللہ دی ذات ہے، ایکوں بݨاوݨ اور چلاوݨ والی اللہ دی ذات ہے، اور اوہو ہک خدا عبادت دے لائق ہے۔ اور آہدے محمد رسول اللہ، محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے رسول ہن۔ ایں ڳالھ کوں مومن بندہ اپݨے دل نال منیندے کہ اللہ وحدہ لا شریک ہے اور محمد مصطفیٰ اللہ دے سچے نبی اور رسول ہن۔ اور زبان دے نال لوگاں دے سامݨے ایندا اقرار کریندے، لا الہ الا اللہ وی آہدے اور محمد رسول اللہ وی آہدے۔ ایکوں آہدن اقرار باللسان و تصدیق بالقلب، کہ مومن بندے دے دل وچ جس خدا دی توحید دا یقین ہے، جس نبی پاک دی نبوت و رسالت دی صداقت دا یقین ہے، او لوگاں دے سامݨے وی اپݨی زبان نال اسے دل والی ڳالھ دا اعلان اور اظہار کریندا ودے، لوگاں کوں ݙسیندا ودے کہ میں دل وچ اللہ کوں وحدہ لا شریک منینا، محمد مصطفیٰ کوں اللہ دا سچا نبی منینا۔ جیڑھی ڳالھ تے میں دل وچ یقین رکھدا، تہاݙے سامݨے اوندا اعلان وی کریندا وداں۔ گویا مومن بندہ دنیا تے دعویٰ اور اعلان کریندے کہ دنیا آپے نہیں بݨی، میں وی آپے نہ بݨا، میکوں بݨاوݨ اور پیدا کرݨ والی اللہ دی ذات ہے اور عبادت دے لائق اللہ وحدہ لا شریک دی ذات ہے۔ مومن اے دعویٰ اس واسطے کریندے جو جہان تے ایہو جیہاں لوگ ہن جیڑھے اللہ دی ذات دے منکر ہن، دہریہ، لا دین، ملحدین، او اللہ دی ذات دے منکر ہن۔ او آہدن دنیا آپیں بݨی ہے، آپیں چلدی پئی ہے، آپیں ختم تھی ویسی، نہ ایکوں کہیں پیدا کیتے، نہ ایکوں کوئی چلیندا پئے اور نہ ایکوں کوئی مکاوݨ والا ہے۔ او آہدن خدا دی ذات کونی، دنیا آپیں بݨی ہے، آپیں چلدی ہے۔ مومن انہاں دا رد کرݨ واسطے آہدے نہیں، اے دنیا آپیں نہیں بݨی، ایں دنیا کوں ساݙے خدا بݨایا ہے، ایں دنیا دا خالق ہی اللہ ہے، بݨاوݨ والا ہی اللہ ہے تے دنیا کوں چلاوݨ والا ہی اللہ ہے، اور اسے امر دے نال، اسے دے حکم دے نال اے دنیا ختم تھیسی۔ گویا اے مومن دا جیڑھا دعویٰ ہے، انہاں لوگاں دا رد ہے جیڑھے اللہ دی ذات دے منکر ہن۔ اے آہدے ساݙا رب کائنات کوں پیدا کرݨ تے چلاوݨ والا ہے۔ اور وت مشرکین جیڑھے ہن، او اللہ دی ذات کوں تاں منیندن، لیکن خدا دے نال بتاں کوں وی خدا منیندن، اللہ دے نال بتاں کوں وی شریک کریندن، انہاں دی وی عبادت کریندن۔ مومن آہدے نہیں، عبادت دے لائق ہکا اللہ دی ذات ہے، ایں کائنات وچ خدا دے علاوہ ٻیا خدا کونی، اللہ دے علاوہ ٻیا الہ کونی، ہکا اللہ دی ذات ہے۔ گویا مومن بندہ اللہ دی ذات دا اقرار کریندے کہ اللہ دی ذات ہے، اور اے وی دعویٰ کریندے کہ ایہو ہکو کائنات وچ خدا ہے جیندی اساں عبادت کرینے ہیں، اوندے سوا کائنات وچ ݙوجھی کوئی ذات خدا اور الہ نہیں۔ مومن بندے دا اے دعویٰ، او جیڑھا آہدے اللہ ہک ہے تے کائنات کوں بݨاوݨ والا ہے، اوندے اتے اللہ نے اوں عقل والے کوں، ایمان والے کوں ایݙیاں دلیلاں سمجھائیاں۔ اللہ دی ذات تے نبیاں دیاں ذاتاں وی دلیل ہن کہ جس نبی اور رسول بھیجن۔ اے دنیا دا نظام، دنیا دی ہر شے اللہ دے وجود تے دلیل ہے۔ لیکن اللہ نے ایمان والاں کوں ایہو جیہاں دلیلاں ݙسائیاں اور سمجھائیاں کہ اگر کوئی ملحد اور کافر اللہ دی ذات دا انکار کرے تاں ایمان والا اوکوں عقل نال وی سمجھا سڳدا ہے کہ عقل آہدے جو کائنات کوں پیدا کرݨ والا خدا ہے۔ کیونکہ جیڑھا کافر ہوسی، او ساݙے قرآن کوں نہ منیسی۔ قرآن کوں او منے جیڑھا پہلے اللہ کوں منے۔ قرآن کوں او منے جیڑھا پہلے نبی پاک کوں سچا نبی منے۔ جیڑھا نبی پاک کوں نہ منے، اللہ دی ذات کوں نہ منے، او قرآن کوں کیویں منے؟ اس واسطے اللہ تے اوندے رسول نے عقل دیاں دلیلاں نال سمجھایا ہے کہ انسان اپݨی عقل نال ہی سمجھا سڳدا ہے کہ کائنات آپے نہیں بݨی، ایکوں پیدا کرݨ والا، چلاوݨ والا خدا ہے۔ ہک گھر دی چار دیواری دے اندر ہک پتھر دی گیٹی رکھو دیوار دے نال، 100 سال گزر ونڄے، او پتھر دی گیٹی آپے ایں جھا توں ٻئی جھا تے نہ ویسی۔ 100 سال جو گزر ویسی، او ڳیٹی اتھائیں پئی راہسی۔ جے تک چاوݨ آلا، اوکوں بھکاوݨ آلا، اوکوں ٻئی جاہ تے نیوݨ آلا کوئی نہ ہوسی، آپیں او ڳیٹی ہک جاہ توں ٻئی جاہ تک نہ ویسی، توڑیں صدیاں ہی گزر ونڄن۔ عقل مند کوں اپݨی عقل سمجھیسی کہ جݙاں پتھر دی ڳیٹی ہک چھوٹی جیہاں چار دیواری دے اندر ہک جاہ توں ٻئی جاہ تک آپے نہیں ونڄ سڳدی، اگر او اتھوں اتھاں ویسی، اوکوں کوئی بھکاوݨ آلا ہوسی، اوکوں کوئی چا کے نیوݨ آلا ہوسی۔ وت عقل مند بندے کوں اپݨی عقل سمجھیسی، عقل مند آدمی کوں اپݨی عقل ݙسیسی کہ جݙاں پتھر دی ڳیٹی ہک ویڑھے دے اندر ہک جاہ توں ٻئی جاہ تک آپے نی ونڄ سڳدی، اے جیڑھا سورج ساری زمین توں وݙا ہے، اتنا وݙا سورج ہے، او انوں نکلدا ہے، انوں غروب تھیندا ہے، 16 گھنٹاں دا سفر کر کے وت انوں نکلدا ہے، ولا انوں غروب تھیندا ہے۔ عقل مند کوں عقل سمجھیسی کہ جݙاں پتھر دی ڳیٹی آپے ہک جاہ توں ٻئی جاہ تک نی ونڄ سڳدی، اوکوں کوئی نیوݨ آلا ضرور ہے۔ وت اے سورج وی آپے نی چڑھدا تے لہندا، ایکوں وی کوئی چڑھاوݨ آلا ہے، ایکوں وی کوئی لہاوݨ آلا ہے، انوں طلوع کرݨ آلا ہے، انوں غروب کرݨ آلا ہے۔ اے سورج اپݨی مرضی نال نی آندا ویندا۔ وت اگر ایں سورج کوں طلوع تے غروب کرݨ آلا ہے، او اللہ دی ذات ہے، جیندے حکم تے امر دے نال اے سورج نکلدا ہی ہے تے ولا غروب ہی تھیندا ہے۔ انسان کوں عقل سمجھیسی کہ سورج جو روزانہ آندا تے ویندا ہے، آپے نی آندا ویندا، اے اللہ دے امر نال آندا ہے، ایکوں نیوݨ تے آݨݨ آلی اللہ دی ذات ہے۔ حضرت سیدنا امام اعظم ابو حنیفہ رضی اللہ تعالیٰ عنہ، آپ دی خدمت دے اندر ہک دہریہ آیا، جیڑھا اللہ دی ذات دا منکر ہئی۔ اوں امام صاحب کوں عرض کیتی کہ حضور، اے دنیا دا نظام آپے بݨے، کہیں پیدا نہیں کیتا۔ اساݙا عقیدہ، اوں آکھا کہ دنیا آپے بݨی ہے تے آپے چلدی ہے۔ امام صاحب فرمایا کہ ڳالھ تیں تے میں ݙو بنداں دی اگر تھیوے تاں فیصلہ کون کریسی جو کون سچا ہے؟ توں اپݨے بندے جمع کر، میں اپݨے بندے جمع کریساں۔ تیݙے کول اگر دلیل ہے تاں توں ہی دلیل نال ثابت کریں جو کائنات اچ اللہ دی ذات کونی، دنیا آپے بݨی ہے۔ تے امام صاحب فرمایا، میں ہی مجمع دے سامݨے ثابت کریساں جو نہیں، دنیا کوں اللہ بݨایا تے اسے دے امر نال چلدی ہے۔ جیلے اوں دہریہ بندے اکٹھے کیتے، امام صاحب بھی بندے اکٹھے کیتے، تشریف گھن آئے بادشاہ دے دربار اچ۔ امام صاحب انہاں کوں فرمایا کہ مناظرے توں پہلے میں تہاکوں ہک بڑی حیران کن عجیب ڳالھ سݨاواں۔ فرمایا، جیلے ہݨ میں آوݨ لڳا، میں رستے تے ہک دریا ݙٹھے، اوں دریا دے اندر ہک کشتی ہے، ٻیڑی، ایں مݨ تے وی بندے کھڑن تے اوں مݨ تے وی بندے کھڑن۔ اوں ٻیڑی دا چلاوݨ آلا ملاح، ڈرائیور کوئی کونی۔ ٻیڑی انوں بندے چیندی ہے، بغیر چلاوݨ آلے ملاح تے ڈرائیور دے پرلی مݨ تے ویندی ہے، انہاں بنداں کوں لہیندی ہے، انہاں کوں چا کے بغیر چلاوݨ آلے دے ولا واپس آ ویندی ہے۔ او ٻیڑی سارے دریا اچ پھردی ہے، سڄے آلیاں کوں سڄے لہیندی ہے، کھٻے آلیاں کوں کھٻے لہیندی ہے، ایں مݨ تے آندی ہے، اوں مݨ تے ویندی ہے، لیکن چلاوݨ آلا ڈرائیور کونی، ملاح کونی، آپے چلدی ہے۔ انہاں سارے دہریاں یک زبان تھی کے اکٹھا آکھا کہ حضور، اے ڳالھ منݨ دے قابل نی، اے ڳالھ غلط ہے۔ آپ فرمایا، کیوں؟ انہاں آکھا، اے کیویں تھی سڳدا ہے کہ ٻیڑی دریا اچ بغیر چلاوݨ آلے ملاح دے چلے، انوں وی ونڄے تے انوں وی ونڄے، بندے چڑھاوے ہی سہی تے لہاوے ہی سہی۔ اگر ٻیڑی ہوسی تاں اوندا کوئی ملاح ضرور ہوسی، پرلی مݨ تے ویسی تاں کوئی نیوݨ آلا ہوسی، اورلی مݨ تے ولسی تاں کوئی ولاوݨ آلا ہوسی۔ امام صاحب فرمایا، اے عقل دے اندھو، کیا تہاکوں عقل نہیں سمجھیندا کہ دریا چ چلݨ واسطے چھوٹی جیہاں ٻیڑی جیندے وچ 50 بندہ سوار تھیوے، او بغیر چلاوݨ آلے دے نہیں چل سڳدی، آپے دریا دا سفر نہیں کر سڳدی۔ خدا دا 18,000 جہان بغیر چلاوݨ آلے خدا دے آپے کیویں چل سڳدے؟ اگر اے تہاکوں عقل سمجھیندا ہے کہ ہک ٻیڑی ہک کنارے توں ٻئے کنارے تک آپے نہیں ونڄ سڳدی، سفر نہیں کر سڳدی، بندے نہیں چڑھا تے لہا سڳدی، اوندے واسطے ڈرائیور چلاوݨ والا ضروری ہے۔ اگر اتنی چھوٹی کشتی جیڑھی دریا اچ سفر کرے، اوندے واسطے چلاوݨ والا ضروری ہے، ایݙی خدا دی جیڑھی کائنات ہے، 18,000 جہان ہے، ایندے واسطے وی کوئی چلاوݨ والا ضرور ہوسی۔ اے وی آپے نہ چلدی ہوسی، ایکوں بݨاوݨ والا ہی کوئی ہوسی، چلاوݨ والا ہی کوئی ہوسی۔ اور ایں کائنات کوں بݨاوݨ والی اللہ دی ذات ہے، اور کائنات کوں چلاوݨ والی وی اللہ وحدہ لا شریک دی ذات ہے۔ سبحان اللہ۔ ہک بندے دے دروازے دے اتے، گیٹ دے اتے، او فجر ویلے اٹھسی، اوندے گیٹ دے اتے بندے the photo بݨا کھڑے، تصویر۔ او یکے محلے چوں پچھسی کہ میݙے گیٹ دے اتے تصویر کیں بݨائی ہے؟ ہک کول پچھسی، ٻئے کول پچھسی کہ میݙی دیوار تے تصویر کیں بݨائی ہے؟ گیٹ تے فوٹو کیں بݨایا ہے؟ او ان پڑھا آدمی، او سادہ ٻکریاں ݙنگراں آلا، اوکوں اے پتہ لڳدا ہے کہ گیٹ they اتے تصویر آپے نہیں بݨ سڳدی، ایکوں کوئی بݨاوݨ آلا ہوسی۔ تاں او تصویر کوں ݙیکھ کے بݨاوݨ آلے کوں ڳولیندا ہے۔ ہک ہک کول پچھدا ہے کہ اے تصویر کیں بݨائی ہے؟ عقل مند کوں عقل سمجھیندا ہے کہ گیٹ they ہک پلڑے دے اتے اگر تصویر بغیر بݨاوݨ آلے دے آپے نہیں بݨ سڳدی، ایݙے جہان دا ایݙا سوہݨا نقشہ، ایݙی کائنات دا حسن، اے چن تے تارے، زمین تے آسمان، بغیر بݨاوݨ آلے خدا دے کیویں بݨ سڳدی ہے؟ اگر 1 فٹ دی تصویر بغیر مصور دے، بغیر نقاش دے، بغیر بݨاوݨ آلے دے آپے نہیں بݨ سڳدی، او تصویر دا کوئی بݨاوݨ آلا ہوسی، تاں وت اے کائنات ہی آپے نہ بݨی ہوسی، کائنات کوں کوئی بݨاوݨ آلا ہوسی۔ اور جیویں تصویر کوں ݙیکھ کے بݨاوݨ آلے مصور دا پتہ لڳدا ہے، بندہ تصویر کوں ݙیکھ کے اوں بݨاوݨ آلے کوں ڳولیندا ہے، اے تصویر اوندا پتہ ݙیندی ہے۔ ایویں ہی کائنات دی جیڑھی شے کوں ݙیکھسیں، او وی اللہ دی ذات دا پتہ ݙیسی۔ چن تے سورج کوں ݙیکھسیں، او وی آکھسن، اساں آپے نہ بݨے، ساکوں اللہ بݨایا ہے۔ ست زمیناں، ست آسماناں کوں ݙیکھسیں، او وی آکھسن، اساں آپے نہ بݨے، ساکوں کوئی بݨاوݨ والا ضرور موجود ہے۔ اس واسطے کہ کہیں ویلے ݙینہہ ہے، کہیں ویلے رات ہے، کہیں ویلے سورج دی گردش لمبی ہے، 16 گھنٹاں دا ݙینہہ ہے، کہیں ویلے او 8 گھنٹاں دا ݙینہہ ہے، کہیں ویلے سردی ہے، کہیں ویلے گرمی ہے، کہیں ویلے چن بالکل باریک ہے، کہیں ویلے چوݙویں دا پورا ہے، کہیں ویلے انوں طلوع تھیندا ہے، کہیں ویلے انوں طلوع تھیندا ہے۔ اے جیڑھا کائنات دا نظارہ ہے، جݙاں ایکوں بندہ ݙیہدا ہے، اے وی ہر شے ݙسیندی ہے، اساں آپے نہ بݨے، ساݙا بݨاوݨ والا خالق کائنات اللہ دی ذات ہے۔ حضرت خواجہ نظام الدین اولیاء محبوب الہی، پاک پتن شریف جیڑھا جنتی دروازہ ہے نا، او سچ مچ جنتی دروازہ ہے۔ او بابا صاحب دا جیڑھا دروازہ ہے، اوندے وچوں جئیں نبی پاک کوں ٹپدا ݙٹھا، او حضرت خواجہ نظام الدین اولیاء ہن۔ اے حضرت بابا صاحب دے خلیفہ ہن۔ اے جیلے فوت تھئے نا حضرت خواجہ نظام الدین اولیاء، انہاں اپݨے مرید اور شاگرد حضرت امیر خسرو کوں وصیت کیتی۔ فرمایا، جیلے میݙا منجا چوائے نا، جنازہ نوائے، او قوال ہن، منقبتاں پڑھدے ہن۔ آپ فرمایا، توں میݙے منجے دے نال فلانی منقبت پڑھیں۔ جیلے لوگاں منجا چایا، حضرت امیر خسرو منقبت پڑھی۔ تماشاگاہ جان عالم روئے توں، تو بار تماشا کجا می‌روی۔ ایندا معنی آئی کہ اے سوہݨا، اے خلقت دا رش تاں تیݙی زیارت واسطے لڳا کھڑا ہئی، دھرتیاں تے لوک تاں تیݙی زیارت واسطے آندے ہن، تے توں کفن اچ منہ لکا کے کنتے ویندا پئیں؟ حضرت خواجہ نظام الدین اولیاء منجے تے ہن نا، کفن دے وچوں ہتھ اتوں دے کیتے، کفن اچوں ہتھ کھڑے کیتے، فرمایا، من روم پیش محمد مصطفیٰ، آں امام الانبیاء و اولیاء۔ خواجہ نظام الدین اولیاء فرمایا، میں اوں محمد مصطفیٰ دی زیارت کرݨ ویندا پیاں، جیندی زیارت واسطے سارے نبی تے ولی سکدن۔ سبحان اللہ۔ حضرت خواجہ نظام الدین اولیاء محبوب الہی آپ دی خدمت ہک دہریہ آیا۔ اتھاں آ ونڄو، درود شریف پڑھو چا۔ آپ دی خدمت ہک دہریہ آیا۔ اوں آکھا، حضور، میں تہاݙے رب کوں منینا، مسلمان تھینا، لیکن میݙی شرط ہے جو میکوں اللہ دی ذات ملاؤ سہی، ݙکھاؤ سہی، میں ݙیکھاں جو واقعی خدا ہے کہ ایویں تساں آہدے وے۔ میکوں اللہ دی ذات ݙکھاؤ، ملاؤ، وت میں منیساں جو اللہ ہے۔ آپ فرمایا، میں تیݙی شرط منینا، لیکن پہلے توں میݙی ہک شرط پوری کر۔ اوں آکھیا، حضور ݙسو۔ آپ فرمایا، توں اپݨی روح دے نال میکوں ملا۔ اپݨی روح میکوں ݙکھا ہی سہی تے ملا ہی سہی۔ جیلے توں اپݨی روح میکوں ݙکھیسیں تے ملیسیں، وت میں تیکوں اللہ دی ذات نال ہی ملیساں۔ اوں عرض کیتی، حضور، میݙے جسم اچ 360 جوڑ ہے، اعضا ہے، تے روح ہک ہے۔ ہݨ میں کتھوں ڳولاں جو 360 جوڑ دے اندر روح کتھاں موجود ہے؟ اساں جو ہݨ ٻیٹھے ہیں، پتہ لڳدے روح کتھاں ہے؟ سر اچ ہے، منہ اچ ہے، کناں اچ ہے، اکھیں اچ ہے، کوئی پتہ لڳدے؟ ہکا روح ہے، 360 جوڑ ہے۔ اوں آکھا، حضور، 360 جوڑ اچوں میں روح کوں کتھوں ڳولاں جو تیکوں ملاواں؟ آپ فرمایا، 360 جوڑ ہے تیݙے جسم دا، 5 فٹاں دا جسم ہے، تیکوں روح نہیں لبھدی؟ اوں آکھا، جی ہا، نہیں لبھدی۔ آپ فرمائے، اے تاں منینا جو تیݙے جسم اچ روح ہے سہی؟ اوں آکھیا، جی ہا، ہے تاں سہی، جو بغیر روح دے میں کیویں ٹردا پھرداں؟ روح دے بغیر کیویں ہلدا چلداں؟ روح ہے، میکوں نظر ہی نہیں آندی تے لبھدی وی نہیں۔ حضرت خواجہ نظام الدین اولیاء محبوب الہی فرمایا، اے بندہ خدا، تیکوں عقل نہیں سمجھیندا کہ 5 فٹاں والے جسم اچوں اڄاں تیکوں روح نہیں لبھی، تے ایݙی کائنات اچوں توں خدا دی ذات کوں ڳولیندیں، توں آہدیں خدا میکوں ملا، اور اگر 5 فٹاں والے جسم اچوں بغیر ݙٹھے اور اݨ ݙٹھے توں روح کوں منیندیں کہ روح موجود ہے، وت ایݙی کائنات اچ بغیر ݙٹھے دے خدا کوں وی من ونڄ۔ اگر تیݙا 5 فٹاں والا جسم بغیر تیݙی روح دے حرکت نہیں کریندا، بغیر تیݙی روح دے چل نہیں سڳدا، وت اے وی من ونڄ، ایݙی کائنات دا نظام بغیر چلاوݨ والے خدا دے نہیں چل سڳدا۔ ایں کائنات دے نظام کوں وی چلاوݨ والی اللہ دی ذات ہے۔ اگر تیݙے جسم دے اندر روح تاں موجود ہووے، لیکن تیکوں نظر نہ آوے، اݨ ݙٹھے توں روح کوں منیندا وی ہے، یقین وی رکھدا جو روح موجود ہے، وت اے وی من ونڄ، اے حجر تے شجر، اے زمین و آسمان دا نظام آپے نہیں چلدا، ایکوں پیدا کرݨ والی تے چلاوݨ والی اللہ دی ذات ہے۔ جیویں روح کوں اݨ ݙٹھے من ڳیا، ایویں اللہ دی ذات کوں وی اݨ ݙٹھے من ونڄ، جو کائنات دا خالق اللہ ہے، اللہ نے ساری کائنات کوں پیدا کیتے۔ سبحان اللہ۔ اے مسلمان بندے دی توحید ہے کہ مسلمان بندہ اللہ کوں ہک منیندا ہے، اوندے کول ٻئی علم دی کوئی دلیل نہ ہووے۔ اللہ فرمائے، ان فی ذلک لآیات لأولی الالباب۔ اللہ فرمائے، کائنات دی جیڑھی شے کوں ݙیکھسیں، ہر شے تیکوں ݙسیسی جو میݙا پیدا کرݨ والا اللہ ہے۔ میں بغیر اللہ دے پیدا کرݨ دے وجود اچ نہ آئی۔ کیوں؟ اس واسطے کہ سورج دی دھپ فجر ویلے ہے، شام ویلے ختم، رات چھا ڳئی ہے، اندھارا تھی ڳئے، ولا ݙینہہ تھیسی، فجر تھی ڳئی ہے۔ سورج کیندے حکم نال چڑھے، چاندݨ کیندے حکم نال تھئے، ولا اندھارا کیندے حکم نال تھئے، بارش کیندے حکم نال آئی ہے، ولا رکی کیندے حکم نال ہے، ہوا کیندے حکم نال چلی ہے، ولا ہوا رکی کیندے حکم دے نال ہے۔ اے ہر شے دیاں نشانیاں ݙسیسن کہ اساں آپے پیدا نہیں تھئے، اے پیدا کرݨ والی اللہ دی ذات ہے۔ اس رب نے پیدا کیتا ہے تے کائنات دی ہر شے اس رب ذوالجلال دے حکم نال چلدی پئی ہے۔ سبحان اللہ۔ مسلمان بندہ ݙوجھا دعویٰ کریندے محمد الرسول اللہ، کہ محمد صلی اللہ علیہ وسلم اللہ دا سچا رسول ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم اللہ دے سچے رسول ہن۔ مسلمان کلمے تے دعویٰ کریندے، دلیل کے ہے بھئی نبی پاک اللہ دے سچے رسول ہن؟ دلیل اے ہے بھئی ان محمدا صلی اللہ علیہ وسلم ادعی النبوۃ، بھئی نبی پاک نبوت دا دعویٰ کیتے، واظہر المعجزات، تے نبی پاک جیڑھا دعویٰ کیتا ہے، چھڑا دعویٰ نہیں کیتا، اپݨی نبوت تے اتنے کمال تے معجزات تے عظمتاں ݙکھائیاں جو نبی پاک دے انہاں کمالات اور معجزات کوں ݙیکھ کے خلقت من ڳئی ہے جو حضور اللہ دے سچے رسول ہن۔ جیڑھا نبوت دا دعویٰ کرے تے اتے کمال ہی ݙکھاوے، معجزات ہی ݙکھاوے، او اللہ دا سچا نبی ہوندا ہے۔ دعویٰ ہر کوئی کر سڳدا ہے، سچا نبی وی کر سڳدا ہے تے کوڑا وی کر سڳدا ہے، لیکن اپݨی نبوت کوں دلیلاں نال تے معجزات نال منا اوہو سڳدا ہے جیڑھا اللہ دا سچا نبی ہووے۔ نبی پاک دعویٰ فرمائے نبوت دا کہ میں اللہ دا نبی ہاں۔ نبی پاک کوں صحابہ عرض کیتی، یا رسول اللہ، اے کھوہ ہے، ایندا پاݨی نمک توں وی زیادہ کھاری تے کوڑا ہے۔ حضور تشریف گھن ڳئے، لعاب دہن تھک مبارک سٹی، نبی پاک دے لعاب دی برکت نال او کھٹا تے کوڑا کھوہ ماکھی توں زیادہ مٹھا تھی ڳیا۔ سبحان اللہ۔ حضرت قتادہ حضور دی خدمت اچ آئے، میدان جنگ اچ اکھ دا آنا تلی تے چائی ودن، یا رسول اللہ، اکھ نکل ڳئی ہے۔ حضور لعاب دہن تھک مبارک لئیے، آنہ اپݨی جھا تے رکھے، مردے دم تک ولا اوں اکھ اچ درد ہی نہیں پیا۔ حضور سچے نبی ہن۔ تے نبی پاک دے زمانے اچ مسیلمہ کذاب نبوت دا دعویٰ کیتے۔ او جھوٹا ہئی، دعویٰ تاں اوں وی کیتے، 70,000 بندے اوکوں منے۔ اوکوں اپݨی قوم والا آکھا کہ اوئے، توں جو نبوت دا دعویٰ کریندیں، مسلماناں دے نبی دی عظمت تے شان ہے، پاݨی منہ تے لاوݨ دا نہ ہووے، ایݙا کوڑا ہووے، او لعاب تے تھک مبارک سٹے، ماکھی توں مٹھے۔ ساݙے شال والا کھوہ بالکل ٹھیک ہے، پاݨی صاف ہے، پیوݨ دے قابل ہے۔ کوئی توں وی حرکت ݙکھا جو اساں مسلماناں کوں آکھوں بھئی اے وی ایویں کر سڳدے۔ اوں آکھا، میکوں کھوہ تے گھن ونڄو، میں وی ایویں کریساں۔ میں تھک سٹیساں، اے کھوہ ماکھی توں مٹھا ہوسی۔ او جیلے ڳیا، اوں تھک سٹی، پاݨی کھوہ دا بالکل ختم تھی ڳیا۔ پاݨی سک ڳیا، کھوہ دا پاݨی نہ رہیا۔ اوندے کول کاݨا بندہ گھنے، بھئی مسلماناں دا سچا نبی اندھاں کوں لعاب دہن تھک مبارک لیندے، انہاں دی اکھیں ٹھیک تھی ویندیاں۔ ایندیاں اکھیں ٹھیک ہن، ہک ٹھیک ہے، ہک کمزور ہے۔ اوں تے تھک لئی، اوندیاں ݙوہاں اکھیں دی نظر ختم تھی ڳئی۔ ہݨ سچا نبی نبوت دا دعویٰ کریندے تاں اپݨی نبوت تے معجزے وی ݙکھیندے، کمال وی ݙکھیندے۔ مسیلمہ کذاب جھوٹ ہے، اوں دعویٰ تاں کیتے، لیکن قوم دے سامݨے شرمندہ تھئے۔ جیڑھا کھوہ پاݨی دا بھرا آیا ہئی، اوندا پاݨی ختم تھی ڳئے۔ جیندیاں اکھیں صحیح ہن، اوندیاں اکھیں دی نظر ہی ختم تھی ڳئی ہے۔ مسلمان آکھسی، میں محمد مصطفیٰ کوں سچا نبی اس واسطے منینداں جو ساݙے نبی جیڑھا نبوت دا دعویٰ کیتا ہے، چھڑا دعویٰ نہیں کیتا۔ رسول اللہ نے کمال اتنے ݙکھائن، جیں جیڑھا کمال منگے محمد عربی او معجزہ ݙکھا کے اپݨی نبوت منائی ہے۔ سبحان اللہ۔ حضور دی خدمت دے اندر اعرابی آیا، اوں آکھا، میں تہاݙا کلمہ پڑھداں، لیکن شرط ہے، سامݨے پہاڑ ہے، ایں پہاڑ دی چوٹی تے وݙا پتھر ہے، چٹان پڑی، او پتھر توں ٹرے، ٹردی آوے، اے اڳوں پاݨی دا دریا ہے، ایندے اتے تردی آوے، تہاݙے قدماں چ آوے، کلمہ پڑھے تے ولا اپݨی جھا تے ول ونڄے، وت میں منیساں تساں نبی ہیوے۔ میݙے غیب دان نبی جو سچے نبی ہن، حضور اے نہیں آکھا کہ پتھر ٹردن، اے نہیں آکھا پتھر سݨدن، اے نہیں آکھا پتھر ݙیہدن، اے نہیں آکھا پتھر پاݨی تے تردن۔ حضور جو سچا دعویٰ کیتا ہئی، میݙے غیب دان نبی اشارہ کیتا ہے، انہاں دیاں اکھیں دے سامݨے او پتھر پہاڑ توں جدا تھی ڳئے۔ پتھر اپݨے پیراں تے ڈھڈ دے بار گسکدا ہے، ٹردا آیا ہے، پاݨی تے ٻیڑیاں کوں تردا آیا ہے۔ حضور دے قدماں چ آیا، رسول اللہ دا کلمہ پڑھے، نبوت دی گواہی ݙتی ہے، ولا اپݨی جھا تے ول ڳئے۔ جیڑھے پتھر دیاں اکھیں کونی، ݙیکھ نہیں سڳدا، جیڑھے پتھر دے کن کونی، او سݨ نہیں سڳدا، جیندے پیر کونی، او ٹر نہیں سڳدا، مگر میݙے غیب دان نبی اللہ دے سچے نبی ہن۔ حضور اشارہ کیتا ہے، پتھر ݙیکھ وی گھدا جو حضور سݙیندن، اوں سݨ وی گھدا ہے، حضور سݙیندن، پتھر ٹردا وی آیا ہے، پاݨی تے پتھر نہیں تر سڳدے، مگر رسول اللہ دی سچی نبوت دا کمال ہے، او پاݨی تے تردا وی آیا ہے، پتھر الا نہیں سڳدے، مگر رسول اللہ دی نبوت دا کمال ہے، او پتھر الیندا وی پیا ہے، محمد مصطفیٰ دی نبوت دا کلمہ وی پڑھدا پیا ہے۔ ولا حضور اشارہ کیتے، پتھر اپݨی جھا تے ول ڳیا ہے۔ مسلمان آکھسی، میں نبی پاک کوں سچا نبی اس واسطے مننا ہے، میں دعویٰ اس واسطے کرینداں، محمد رسول اللہ ہے، ساݙے نبی دی عظمت ہے۔ او اشارہ کرے، پتھر ٹر کے آون، او اشارہ کرے، پتھر پاݨی تے تر کے آون، او اشارہ کرے، پتھر او محمد دے قدماں چ آ کے کلمہ ہی پڑھن، اوندی نبوت دی گواہی وی ݙیون۔ اس واسطے میں آہداں جو ساݙا نبی محمد مصطفیٰ اللہ دا سچا رسول ہے۔ سبحان اللہ۔ اعرابی، دیہاتی، نبی پاک جنگل اچ تشریف فرما ہن۔ اوں آکھا، یا رسول اللہ، میں تہاݙا کلمہ پڑھداں، لیکن کوئی کمال ݙیکھاں تاں تاں ہے۔ حضور فرمائے، ݙس۔ اوں آکھا، اے سامݨے درخت ہے، اے درخت تہاݙا کلمہ پڑھے، اے درخت آکھے تساں اللہ دے رسول ہیوے۔ میݙے سوہݨے نبی فرمایا، میں درخت کول ونڄاں تے میں درخت کوں آکھاں؟ آپ فرمائے، توں کافر ہیں، توں لڳا ونڄ تے درخت کوں میݙا سنیہا ݙے چا جو تیکوں محمد مصطفیٰ سݙیندا پئے۔ آپ فرمایا، میکوں ونڄݨ دی ضرورت کونی، نال کھڑ کے آکھݨ دی ضرورت کونی۔ میں محمد جیڑھا نبوت دا دعویٰ کیتا ہے، میݙی نبوت اتنی سچی ہے، توں صرف میݙا سنیہا ݙے آ۔ او کافر اعرابی ڳیا، درخت کوں آکھا، اے درخت، تیکوں نبی پاک سݙیندن۔ درخت دے کن ہی کونی، اوندا دل ہی کونی، دماغ ہی کونی، او سݨ وی نہیں سڳدا، سمجھ وی نہیں سڳدا، مگر اے رسول اللہ دی نبوت دی صداقت ہے۔ جیلے اوں اعرابی آکھا، درخت سڄے کھٻے ہلے، زمین پھٹ ڳئی ہے، اوندیاں جڑاں ترٹ ڳئین۔ درخت دیاں جڑاں ترٹن تاں کھڑا رہسی۔ اندھاری جو آندی ہے، درخت دیاں ڈھاندا نہیں، لیکن ڈھٹھا نہیں۔ اپݨے پیر منڈھ تنے دے اتے ٹردا آیا ہے۔ بندے دے ݙو پیر ہن، ہک اڳوں رکھدا ہے، ٻیا پچھوں رکھدا ہے، تاں ٹردا ہے۔ سدھے ایویں ݙوہیں پیر ٻنھو چا، جڑاں ٹر نہیں سڳدا۔ لیکن او درخت ٹردا آیا، ڈھٹھا نہیں۔ حضور دے قدماں چ آیا تے پہلے جیلے نزدیک آئے، آ کے آکھیا، السلام علیک یا رسول اللہ۔ حضور فرمایا، شجر، اے اعرابی ہے، اے میرے کول پچھݨا چاہندا ہے جو تیری نبوت تے کیا دلیل ہے؟ اوں آکھیا، یا رسول اللہ، اشہد انک رسول اللہ ہے۔ یا رسول اللہ، میں درخت ہاں، اکھیں کونی، زبان کونی، مگر توں اللہ دا ایݙا سچا رسول ہے جو تیں محمد دی نبوت دی میں درخت وی گواہی ݙے کے کلمہ پڑھدا۔ اوں اعرابی دے سامݨے درخت رسول اللہ دا کلمہ پڑھݨ لڳ ڳئے، حضور دی نبوت تے گواہی ݙیوݨ لڳ ڳئے۔ اوں آکھیا، یا رسول اللہ، واپس ونڄے۔ حضور اشارہ کیتا، درخت واپس ٹردا ڳئے۔ جیڑھے درخت دی ہک واری جڑ پٹیج ونڄے وت کھڑدا ہے، لیکن جیڑھی جاہ تے کھڑا ہئی ولا اتھائیں ڳئے تے لڳ ڳئی ہے۔ اے رسول اللہ دی نبوت دی دلیل ہے۔ او سادہ آدمی جیڑھا ٻکریاں چراوݨ والا ہے، او وی آکھسی، میں محمد مصطفیٰ کوں اس واسطے سچا رسول مننا ہے۔ او اشارہ کرے، درخت ٹر کے آوے، او اشارہ کرے، درخت جڑ کوں تروڑ کے قدماں تے ٹردا آوے، حضور دی بارگاہ سلام کرے، مصطفیٰ دا کلمہ پڑھے۔ جیڑھا ایݙا سچا نبی ہووے، جے محمد دی نبوت تے درخت آ کے گواہیاں ݙیون، میں او محمد مصطفیٰ دا کلمہ اس واسطے پڑھے جو اللہ دا سچا محبوب ہے۔ سبحان اللہ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، نعرہ غوثیہ۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی عادت مبارک ہئی، حضور قضائے حاجت واسطے ٻاہر ونڄے نا، ٻہوں دور ویندے ہن۔ تے حضور ایویں کھلی جگہ تے نہ ٻاہندے، اوہلے تے پردے چ ٻاہندے۔ اے تعلیم امت ہے۔ اے حیا، ادب۔ حضور فرمائے، الحیاء من الایمان، جیندے وچ جتنا ایمان ہوسی، اتنا اوندے وچ حیا ہوسی۔ نبی پاک تشریف گھدی ویندن تے میدان کھلا ہے، اکا ریگستان ہے، جیویں وݙے وݙے میدان ہوندن۔ صحابہ نال ہن، ݙو درخت کھڑن، ہک دی لڑی نبی پاک نپی ہے تے ٻئے دی لڑی وی نبی پاک نپی ہے۔ نبی پاک جو ٹرن نا، علامہ نبہانی فرمائے، جیویں نکیل والے اٹھ ڄݨے دے پچھوں ٹردن، او درخت وی نبی پاک دے نال ایویں ٹردے ہن۔ حضور ہک لڑی نپی ہے تے ٻئی وی، جیویں اٹھ دے نک اچ نکیل ہووے، او حضور اڳوں ٹردن، او درخت پچھوں ایویں ٹردن۔ جیڑھی جاہ تے حضور تشریف گھن ڳئن، درخت تلے تھی ڳئن، انہاں دیاں شاخاں ہک ٻئے دے وچ داخل تھی ڳئین، گویا او نبی پاک واسطے پردہ بݨ ڳئے۔ دوبارہ حضور حکم کیتے، درخت ٹردے ڳئن تے اپݨی جاہ تے ونڄ کے کھڑے تھی ڳئن۔ سبحان اللہ۔ جیں رسول اللہ دی نبوت تے اے درخت گواہی ݙیون، جیں دی خدمت اچ آ کے پتھر کلمہ پڑھن، مسلمان آکھسی، میں اس واسطے آہداں جو محمد مصطفیٰ اللہ دا سچا رسول ہے۔ انہاں جیڑھا دعویٰ کیتا ہے اپݨی نبوت دے اتے، انہاں دلیلاں اتنیاں ݙتیاں جو کائنات ساری منیندی ہے محمد مصطفیٰ اللہ دے رسول ہن۔ مکے دے کافراں آکھا، تساں زمین تے سارے کمال ݙکھائن، لیکن زمین تے کمال جادوگر وی ݙکھا سڳدن۔ اگر تساں نبی ہیوے تاں آسمان دا چن تروڑو، آسمان دا چن تروڑ کے ݙکھاؤ۔ ایندا مطلب ہے، اے ڳالھ مکے دے کافراں کوں پتہ ہئی کہ جیڑھا نبی ہوندا ہے، صاحب اختیار ہوندا ہے، اوکوں اتنی طاقت ہوندی ہے، او اشارہ کرے، چن ترٹ کے آ سڳدا ہے۔ مکے دے کافراں کوں تاں اے پتہ ہووے جو نبی کول اختیار ہوندا ہے، تے سمجھ نہیں آئی، جیڑھا ساری زندگی کلمہ پڑھے تے اوکوں اگر سمجھ نہ آئی جو نبی دے ہتھ اچ اختیار ہے کہ نہیں، او کلمہ کیڑھی شے دا پڑھے؟ کافراں کوں تاں پتہ ہووے جو نبی اختیار رکھدا ہے۔ انہاں آکھیا، تساں آسمان تے کمال ݙکھاؤ۔ نبی پاک اے نہیں آکھا کہ کوئی چند تے میݙا ہتھ ویندے، کتھاں چن کھڑے؟ حضور اے نہیں فرمایا۔ انہاں مطالبہ کیتا ہے۔ حضور جبل ابی قبیس دی پہاڑی تے کھڑے، چن دو اشارہ کیتا ہے۔ رسول اللہ دی انگل دے اشارے دے نال چن ݙو ٹوٹے تھی کے آیا ہے۔ ہک پہاڑ دے اوں پاسے ہے، ٻیا اوں پاسے ہے۔ ساری کائنات ݙٹھے، رسول اللہ زمین تے کھڑن، اشارہ کرینن، چن ٹکڑے تھی کے آیا ہے۔ ولا میرے نبی اشارہ کیتے، چن اپݨی جھا تے لڳا ڳیا ہے۔ بندہ جو کئی شے بھنیندا ہے، اشارہ نال بھنیندی ہے۔ خجی دی کاں بوندی ہے، ڄݨے کوں زور ݙیوݨا پوندا ہے۔ ڳنا جو ڄݨا بھنیندا ہے، گوݙے تے رکھ کے زور ݙیندا ہے۔ چن کھڑا ہے آسمان تے، زمین جیݙا چن ہے، 2,40,000 میل دے فاصلے تے چن کھڑا ہے۔ نبی پاک انگل اتے نہیں رکھی، حضور زمین تے کھڑے ہن، چھڑا اشارہ کیتا ہے۔ نبی پاک دی نبوت دی صداقت دی دلیل اے ہے۔ حضور ایݙے سچے نبی ہن، جیڑھا زمین تے کھڑا ہووے، چھڑا اشارہ کرے، آسمان دے چن دا کلیجہ چیر ݙیوے۔ امام احمد رضا فرمائے، سورج الٹے پاؤں پلٹے، چاند اشارے سے ہو چاک، اندھے نجدی دیکھ لے قدرت رسول اللہ کی۔ جیڑھا زمین تے کھڑا ہووے، چھڑا اشارہ کرے، اوندے انگل دے اشارے نال چن ݙو ٹوٹے تھی ونڄے۔ جیندے اشارے دی اتنی طاقت ہے، جݙاں او انگل اتے رکھدا ہوسی، وت انگل دی کتنی طاقت ہوسی۔ جیندی انگل دی اتنی طاقت ہے، اوندے ید اللہ آلے ہتھ تے پنجے دی کتنی طاقت ہوسی۔ جیندے ہتھ چ اتنی طاقت ہے، اوندے بازو چ کتنی طاقت ہوسی۔ اور جیندے بازو چ اتنی طاقت ہے، او محمد مصطفیٰ دے نبوت والے سینے چ اللہ کتنے کمال رکھے ہوسن، کتنیاں طاقتاں رکھیاں ہوسن۔ ہݨ اے سادہ تے ان پڑھ ہی آکھسی جو میں محمد مصطفیٰ کوں اس واسطے نبی منیناں۔ میں آہداں ساݙا نبی اللہ دا سچا نبی ہے، اوندی نبوت دی اے دلیل ہے۔ او زمین تے کھڑ کے اشارہ کرے، دھرتی تے کائنات ݙٹھے جو چن اوندے قدماں جھکدا ہے۔ جیڑھا زمین تے کھڑ کے چن کوں قدماں جھکاوے، اڄاں سچا نبی نہ ہوسی؟ اس واسطے اساں آہدے ہیں اللہ دا محبوب محمد مصطفیٰ سچا نبی ہے۔ نبی پاک دی نبوت اتنی سچی ہے، انسان تو انسان، بے زبان، بے عقل، بے شعور جانور وی رسول اللہ دی نبوت کوں سیاݨدن اور منیندن۔ حضور تشریف گھن کے ویندے پین، اعرابی دیہاتی جنگل اچ رہوݨ والا، او ڳوہ پکڑی ودے۔ اوں جو حضور کوں ݙٹھا، اوندے دل اچ آیا، اے ایݙا سوہݨا چہرہ تاں خدا دا نیک بندہ ہے۔ صحابہ کول پچھا، اے کون ہے؟ صحابہ آکھا، ایہو محمد مصطفیٰ ہے، خدا دا محبوب ہے، آخری نبی ہے۔ اوں اعرابی آکھا، یا رسول اللہ، تساں اللہ دے نبی وے؟ حضور فرمایا، میں خدا دا نبی ہاں۔ اوں آکھا، یا رسول اللہ، میں تاں اکا ان پڑھ ہاں، میکوں کیویں پتہ لڳسی جو تساں نبی ہیوے؟ کیونکہ ایویں آکھݨ نال تاں کوئی ٻیا ہی آکھ سڳدا ہے، میکوں کیا پتہ لڳسی تساں نبی ہیوے؟ حضور فرمایا، اعرابی، میں خدا دا سچا نبی ہاں، جیڑھی ڳالھ تیݙی مرضی آوے توں منگ تے میں محمد مصطفیٰ ݙکھاوݨ تے تیار ہاں۔ اس واسطے جو جیڑھا خدا دا سچا نبی ہوندا ہے، اللہ اوکوں ہر شے دا کمال ݙتا ہوندا ہے، معجزہ اوندے قبضے اور اختیار وچ ہوندا ہے۔ آپ فرمایا، اعرابی، جیڑھی ڳالھ تیݙا دل منے توں او ݙس تے میں محمد مصطفیٰ کر کے ݙکھاواں۔ اوں آکھیا، یا رسول اللہ، اے ڳوہ تہاکوں سیاݨ ویسی جیڑھی میں نپی وداں؟ جیڑھی ڳوہ میں نپی وداں، اے سیاݨ ویسی؟ اوں اعرابی دے دل اچ ہئی کہ ہک جنگل دا جانور ہے، ایکوں کے پتہ لڳدا ہے بنداں دا؟ اگر اے انہاں کوں سیاݨ ونڄے تاں وت میں بندہ تھی کے کیوں نہ سیاݨاں، وت تاں سچا نبی ہے۔ اوں آکھیا، یا رسول اللہ، اے ڳوہ تہاکوں سیاݨدی ہے؟ حضور فرمایا، کیوں نہیں سیاݨدی؟ حضور اوں ڳوہ دو اشارہ کیتا، فرمایا، یا دب من انا؟ حضور فرمایا، ڳوہ میکوں سیاݨدی میں کون ہاں؟ اوں آکھیا، قربان تھیواں یا رسول اللہ، کیوں نہ سیاݨدی؟ بنداں آلی صاف ستھری ٻولی چ الایا، سوہݨے سوہݨے لفظاں چ الایا۔ اوں آکھیا، یا رسول اللہ، انت رسول رب العالمین و سید المرسلین و خاتم النبیین۔ اوں آکھیا، یا رسول اللہ، توں محمد مصطفیٰ ہے، توں اللہ دا سچا رسول ہے، توں ݙوہاں جہاناں دا سردار ہے، توں ہی سارے رسولاں دا سردار ہے۔ اور او توں محمد مصطفیٰ ہے جیندے سر تے اللہ ختم نبوت دا تاج رکھے، توں ہی اللہ دا آخری نبی ہے۔ حضور فرمایا، ڳوہ میں کیندو سݙݨ آیاں؟ اوں آکھیا، الذی عرشہ فی السماء۔ اوں آکھیا، یا رسول اللہ، اوں خدا دو جیڑھا عرش تے فرش دا مالک ہے، جیں ساری کائنات کوں بݨایا ہے۔ اوں اعرابی آکھیا، یا رسول اللہ، میݙی تاں زندگی انہاں کماں اچ گزری ہے، ڳوہ الیندی میں نہیں ݙٹھی، بنداں کوں سنڄاݨدی نہیں ݙٹھی۔ یا رسول اللہ، اے جنگل دا جانور ہے، لیکن تہاکوں سنڄاݨدا وی ہے، ایݙی سوہݨی ٻولی چاہندا ہے، توں اللہ دا رسول ہے، اے جانور تھی کے تیں محمد دی نبوت کوں منے، میں انسان تھی کے کیوں نہ مناں؟ یا رسول اللہ، اجازت ݙیو، میکوں کلمہ پڑھاؤ۔ حضور جیڑھے کلمہ پڑھائے، اوں آکھیا، یا رسول اللہ، ہݨ اے اجازت ݙیو جو میں تہاکوں سجدہ کراں۔ حضور فرمایا، نہیں، میݙی شریعت اچ سجدہ روا نہیں، سجدہ صرف اللہ کوں جائز ہے۔ اوں آکھیا، یا رسول اللہ، میں تہاݙی عظمت جو ݙٹھی کھڑاں، میݙا دل بے قرار ہے، وت اجازت ݙیو، اپݨے ہتھ تے پیر چمݨ ݙیو۔ حضور اجازت ݙتی ہے، فرمایا، ہا، ہتھ پیر چمݨ دی شریعت اچ ادب دی اجازت ہے۔ اعرابی رسول اللہ دے قدماں کوں بوسہ ݙتا ہے اور اے قیامت تک ݙسائے بھئی اساں رسول اللہ کوں اس واسطے سچا نبی مننا ہے۔ ساݙا دعویٰ ہے جو محمد مصطفیٰ اللہ دا سچا رسول ہے، انہاں دی نبوت اتنی سچی اور صادقہ ہے جو جنگل دے جانور بے زبان وی انہاں دے حق اچ گواہی ݙے کے الیندے پین اور او محمد مصطفیٰ کوں اللہ دا سچا نبی منیندے پین۔ سبحان اللہ۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی عمر چھوٹی ہے، اڄاں اعلان نبوت نہیں فرمایا۔ حضور کریم صلی اللہ علیہ وسلم اپݨے چچا جناب ابو طالب دے نال ملک شام ویندے پین۔ رستے تے جیلے شام دے ملک اچ قافلہ پہنچے، انہاں آکھیا، اتھائیں ساہی کڈھو، اے وݙا درخت ہے، چھاں تلے ٻہو، سامان رکھو۔ او بندے ٻہوݨ لڳ ڳئے، سامان رکھݨ لڳ ڳئے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم پروں کھڑے رہن۔ خدا دی حکمت تھئی ہے، جیلے یکے بندے چھاں تے ٻہہ ڳئے، نبی پاک دی جاہ ہی نہیں بچی، چھاں مک ڳئی ہے۔ ہݨ یکے چھاں تے ٻیٹھے، نبی پاک پروں دھپ تے ٻیٹھے کھڑے۔ جیلے لحظہ گزرے نا، درخت یکی چھاں پھیر کے نبی پاک دے سر تے کیتی ہے چا۔ چھاں اس واسطے نہیں کیتی کہ حضور کوں دھپ لڳدی ہے، نبی پاک دے سر تے ہک بدل ہئی۔ او بدل کنوں آیا ہئی، کݙاں میں ݙسیساں۔ او ہر ویلے حضور دے نال ہوندا ہئی، دھپ نہیں لڳدی۔ او درخت چھاں اس واسطے پھیری ہے، اوں آکھیا پتہ نہیں مقدر دا والے برکت والے قدم آون کہ نہ آون، میں ہی حضور دے قدماں کوں بوسہ ݙے کے برکت حاصل کراں۔ بحیرہ راہب عیسائیاں دا عالم، اپݨے گرجے اچ صدیاں توں عبادت کرݨ والا، اوں ݙٹھا بھئی اے درخت دا پچھاواں ان تے پھردا پئے۔ اوندے دل اچ آیا، اے آپے نہیں پھردا، ایندے وچ کوئی راز ضرور ہے، ایندے وچ کوئی حکمت ضرور ہے۔ او اپݨے عبادت خانے چوں نکل آیا تے انہاں کوں آکھا، اے عرب والے میݙے مہمان تھیوو، میں تہاݙی دعوت کراں۔ انہاں آکھا، کر۔ جیلے سارے آ ڳئے، انہاں آکھا، اساں جو ویسوں، سامان دا کون خیال کریسی؟ نبی پاک جو عمر دے اعتبار نال چھوٹے ٻچے ہن، حضور کوں ٻلہایا چا تے ٻئے یکے لڳے ڳئے۔ جیلے اوندی حویلی اچ پہنچے نا، اوں یکاں دو ݙٹھا۔ اوں آکھا، اے عرب والے سارے آ ڳئے وے، کہیں کوں پچھوں رہا آئے وے؟ انہاں آکھا، نہیں، سارے آ ڳئے۔ اوں آکھا، نہیں، سارے نوے آئے، کیونکہ جیڑھے منہ کول میں دعوت کیتی تے او برکت نظر ہی نہیں آندی۔ سارے نوے آئے۔ انہاں آکھا، ہک ٻچہ ہے، پچھوں رہا آئے ہیں۔ اوں آکھا، اوں ٻچے کوں سݙو۔ جیلے حضور تشریف گھن آئے، اوں حضور دا منہ مبارک بڑا جوڑ کے ݙٹھا، نیڑے تھی کے۔ اوں پچھا، اے ٻال کیندے نال ہے؟ جناب ابو طالب آکھا، میݙے نال ہے۔ اوں آکھا، کے لڳدئی؟ انہاں آکھا، میݙا پتر ہے۔ اوں آکھا، نہیں، تیݙا پتر نہیں۔ آپ آکھا، میݙا پتر ہے۔ اوں آکھا، نہیں، تیݙا پتر نہیں۔ ولا اوں آکھا، تیݙا پتر ہے؟ نہیں۔ اوں آکھا، میݙا پتر ہے۔ اوں آکھا، یار، میکوں پک ہے تیݙا پتر نہیں۔ جناب ابو طالب فرمایا، ٻال ساݙا ہے، نال ساݙے ودے، توں تاں ہݨ ݙیہدیں، تیکوں کیویں پتہ جو میݙا پتر نہیں؟ اوں آکھیا، میں ایندا چہرہ ݙیکھ کے سیاݨ ڳیاں، اے جیلے دنیا تے آیا، ایندا بابا سائیں پہلے دنیا توں لڳا ڳیا ہئی، پہلے وصال کر ڳیا ہئی۔ جناب ابو طالب فرمایا، تیرے علم کوں شاباش ہے، توں ٹھیک آہدیں، میݙا پتر نہیں، بھتریجا ہے۔ تے بھتریجا جیڑھا ہوندا ہے، او پتر دی جاہ تے ہے۔ ایندا بابا سائیں واقعی پہلے وصال کر ڳئے۔ اوں حضور دا ہتھ مبارک پکڑا تے اتوں تے کیتا۔ اوں آکھا، اے مکے والو، اے تہاکوں تاں ٻال ݙسدا ہوسی، اے ٻال نی، بڑا صاحب کمال اے۔ ھذا سید ھذہ الامۃ و سید الاولین والآخرین، سیبعثہ اللہ تعالی رحمۃ للعالمین۔ فرمائے، اے خدا دا محبوب اے، ایکوں اللہ ݙوں جہاناں دا سردار بݨیسی۔ عنقریب ایہو ٻال اعلان نبوت کریسی، ایہو محمد عربی آخری نبی ہوسی، خدا دے 18,000 جہان واسطے رحمت کائنات بݨسی۔ انہاں جیلے ݙٹھا، انہاں آکھا، وما علمک بھذا؟ انہاں آکھا، اوئے تیکوں کیویں پتہ ہے جو اے ݙو جہاناں دا سردار ہے تے آخری نبی ہے تے رحمت کائنات بݨسی؟ ٻال ساݙا، نال ساݙے ودے، تیکوں کیویں پتہ ہے؟ انہاں آکھا، میکوں ایویں پتہ ہے، اڄ فجر دا میں ݙیہدا ہم، جتھوں تساں ٹپدے ہاوے، اے پہاڑاں تے ویندا ہئی، پہاڑ دے پتھر ایندی خدمت دے اندر سلام پیش کریندے ہن۔ اے جنگل اچ ڳیا ہے، درخت اپݨیاں چوٹیاں ایندے قدماں اچ رکھ کے نذرانہ عقیدت پیش کریندے ہن۔ اے ریگستان اچ ڳیا ہے، ریت دے ذرے وی ایندے قدم چم کے ایکوں سلام کریندے ہن۔ اے جتھوں گزردا ڳئے، حجر تے شجر ایکوں سلام کریندے ہن۔ نبی دے علاوہ پہاڑ کہیں کوں سلام نہیں کریندے، نبی دے علاوہ درخت کہیں دے اڳوں نہیں جھکدے۔ میں فجر دا ݙیہدام، ایکوں ساری کائنات سلام کریندی پئی ہے۔ میں سیاݨ ڳیا ہے تاں ایہو آخری نبی محمد مصطفیٰ ہے۔ گویا نبی پاک اعلان نبوت نہیں کیتا، اڄاں 12 سال دی عمر ہے، مگر رسول اللہ دی نبوت اتنی سچی ہے، حضور اتنے سچے نبی ہن۔ 100 میل دے فاصلے تے بحیرہ راہب شام وچ ٻہہ کے مکے والاں کوں پہلے ݙسیندا پئے، ایہو آخری نبی ہے، ایہو محمد مصطفیٰ ہے۔ مسلمان آہدے محمد رسول اللہ، محمد مصطفیٰ اللہ دا سچا رسول ہے۔ اس واسطے آہدا ہے جو ساݙے نبی جݙاں نبوت دا دعویٰ کیتا ہے، انہاں دلیلاں اتنیاں ݙکھائیاں، جئیں جیڑھی دلیل منگی ہے، رسول اللہ اوہو کمال ݙکھایا ہے، جئیں جیڑھا مطالبہ کیتا ہے، رسول اللہ اوہو مطالبہ کیتا ہے۔ حضور دی خدمت اچ کافر آیا، اوں آکھیا میں کلمہ پڑھنا لیکن شرط ہے۔ حضور فرمایا ݙس۔ اوں آکھیا ایݙا عرصہ پہلے میݙی دھی مر ڳئی ہے، او جیندی تھیوے۔ حضور فرمایا سوکھا کم ہے، ساݙے واسطے کوئی کم محال نہیں، میں خدا دا سچا نبی ہاں، میں مردہ کوں زندہ وی فرما سڳدا۔ او نال آیا، حضور اوں ٻچی دی قبر تے کھڑ کے آواز ݙتی۔ او ٻچی قبر اچوں اٹھی، آکھا لبیک و سعدیک یا رسول اللہ، اے اللہ دا محبوب، میں حاضر ہاں، آپ دا حکم ہووے۔ حضور فرمایا تیݙا بابا ہے، اے میکوں آہدے ایکوں جیندا کر۔ ݙس ولا بابے دو ولݨا چاہندی کہ جیڑھے جہان اچ اتھائیں رہوݨا چاہندی؟ اوں آکھیا یا رسول اللہ، میں جتھاں اتھائیں سوکھی ہاں۔ دوبارہ لوٹ ڳئی۔ رسول اللہ نے نبوت دا دعویٰ کیتا ہے تے کمال اتنے ݙکھائن، اندھاں کوں اکھیں ݙتیاں، بیماراں کوں شفا ݙتی ہے، پتھراں توں کلمہ پڑھایا ہے، درختاں کوں قدمیں جھکایا ہے، چن کوں اپݨے قدماں جھکایا ہے، لتھے سورج کوں دیگر تے ولایا ہے۔ اے بعد اچ آوݨ والی امت کوں ݙسائے، تساں میکوں نہ ݙٹھا ہوسی، میݙا والضحیٰ دا چہرہ ہی نہ ݙٹھا ہوسی، قرآن کوں لاہندے ہی نہ ݙٹھا ہوسی، جبریل کوں آندے ہی نہ ݙٹھا ہوسی، صدیق و فاروق کوں نہ ݙٹھا ہوسی، لیکن میں محمد مصطفیٰ کمال تے عظمتاں اتنیاں ݙکھائی وینا، قیامت تک جیڑھا کلمہ پڑھسی، سر فخر توں اچا کر کے آکھسی کہ جس نبی دا میں کلمہ پڑھے، او محمد مصطفیٰ ایݙے کمال ݙکھائن جو خلقت انہاں دے کمال تے گواہی ݙیندی ہے۔ اس واسطے نبی پاک صلی اللہ علیہ وسلم نبوت دا دعویٰ کیتا ہے۔ آپ نے جیڑھا دعویٰ نبوت فرمائے، اوندے اتے کمال ݙکھائن۔ نبی پاک دی نبوت دی صداقت تے اتنے کمال ہن، اے انسان ختم تھی ویسن، درخت ختم تھی ویسن، سمندر ختم تھی ویسن، لیکن رسول اللہ دی نبوت تے جیڑھے کمال تے معجزات ہن، حضور دے او کمالات تے معجزات ختم نہ تھیسن۔ اے مسلمان بندے دی توحید ہے، لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ مسلمان اللہ کوں ہک منیندے، او وی خدا دی ذات تے دلیلاں موجود ہن۔ مسلمان رسول اللہ کوں سچا نبی منیندے، حضور دی نبوت دی صداقت دیاں وی دلیلاں موجود ہن۔ جس کلمے دا مسلمان اقرار کیتا ہے، کل اسے کلمے دے بارے اوکوں قبر اچ پچھا ویسی، من ربک، تیݙا رب کون ہے؟ ما کنت تقول فی حق ھذا الرجل، ایں سوہݨی صورت دے بارے کیا آہدیں؟ اڄ دنیا تے جو مسلمان کوں پتہ ہوسی جو میں اللہ کوں ہک کیویں منینا، نبی پاک دی نبوت دی صداقت کوں کیویں منینا، اے خدا دی توحید اور رسول اللہ دی رسالت دی صداقت دی برکت دے نال او قبر دے اندر ہی امتحان اچ کامیاب تھی ویسی۔ اللہ تعالیٰ انہاں بزرگاں دا اہتمام اپݨی بارگاہ عالیہ دے اندر قبول و منظور فرماوے۔